الله عنكم. جزاكم الله خير. عامل شيء، أين وصلنا؟ نحن في المرة الماضية انتهينا من كل صفات الفروض وأخذنا تطبيق، فلا بأس إن أكملنا اليوم. هل نكمل التفخيم والترقيق؟ نعم. أم نكمل قراءة؟ ممكن الآن نبدأ بالقراءة ثم نكمل البحث أم ماذا؟ ما نأخذ هذه الحلقة قراءة، تمام، ثم نكمل بعد ذلك في لقاء آخر إن شاء الله. لكن في القراءة هذه سأسأل سؤال ويجيبني الطالب عن صفة هذا الحرف. نعم. بسم الله الحمد لله حول ولا قوة إلا بالله محمد وعلى آله وصحبه أجمعين. Syekh untuk kali ini meminta kita praktek saja dan nanti beliau akan berinteraksi dengan peserta untuk bertanya tentang sifat huruf yang sudah dibahas di pertemuan sebelumnya. Baik, namanya Syekh Nabda. Nabda, kam adad al-ikhwah? Al-an, arba'ah, ya Syekh. لا بأس، نبدأ الصفحة 12. قول الله تعالى: وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة. Baik. Kita mulai dari samaniyah ya Syekh, 18 أو 12. الصفحة 12. الصفحة 12 سورة البقرة. صوتك الآية 8. صوتكم تقطع. هل تسمعني؟ تسمعني؟ نعم. ثاني أثر 12. الصفحة 12 الآية 8. نعم. Baik, silakan kita mulai dari halaman ke-12. Silakan dibuka halaman ke-12 dari Al-Qur'an. Al-Qur'an Madinah tentunya. Silakan dibuka. Silakan yang pertama membaca, kita urut dulu. Silakan dari Iris Kapion. Silakan Iris Kapion. Iris Kapion ya. Halaman 12. Kalau belum, yang lain dulu. Baik, siapa ya? Ukhti Naila Zahra. Ukhti Naila Zahratun Najah. Baik, dulu. Ya, siap. Silakan. Halaman 12. A'udhu billahi minash shayatanir rajim. Bismillahirrahmanirrahim. تحاول أن تتخلصي. أختي، حاول أن تتخلص من الغنة في الحروف. أعوذ بالله من الشيطان الرجيم. Diperbaiki gunahnya, jangan mendengung ketika membaca. Silakan diulangi, kata Syekh. أعوذ بالله من الشيطان الرجيم. Bismillahirrahmanirrahim. Awala ya'lamuna annallaha ya'lam. Iqra'i. Waqalu lan tamassana an-nar. Waqalu lan tamassana an-nar, halaman 12. Surah apa, Ustaz? Al-Baqarah. وَقَالُوا لَنْ تَمَسَّنَا النَّارُ إِلَّا لم أسمع الآية. Suaranya kecil, Ukhti. Boleh didekatkan mikrofonnya. وَقَالُوا لَنْ
تمسنا النار إلا أياما معدودة قل هذه توسط العين. إلا أياما معدودة. توسط الياء أيضا وتوسط العين. Ainnya jangan terlalu ditekan, ainnya jangan terlalu keras. Silakan tawasut, sifat ain itu tawasut di pertengahan, tidak tidak syiddah. Silakan Uhti diulangi. Illa ayyamam ma'dudah. Qul attakhadhtum 'indallahi ahdan falan yukhlifallahu ahdah. أَمْ تَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ. Lanjut, silakan lanjut. Lanjutkan. فَلَا مَنْ كَسَبَ سَيِّئَةً حقق الإخفاء هنا. بَلَا مَنْ كَسَبَ سَيِّئَةً وَأَحَاطَتْ بِهِ خَطِيئَةً Bala man kasaba sayyi'atan man kasaba sayyi'ah bala man kasaba sayyi'atan wa ahatat bihi khati'atuhu fa ulaika ashabun nar hum fiha khalidun. Hum fiha, hati tawassut al-mim. Hum fiha khalidun. Hum fiha khalidun. Akmali. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها حقق مخرج الهاء عند الوقوف إلى الجنة. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها الجنة جنة حرف الهاء الجنة نعم. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة حسبك فتح الله عليك. جزاك الله خيرا كثيرا. Terima kasih. Baik, selanjutnya akhi yang kita urut sesuai dengan acungan tangan ya. Baik, kita selanjutnya ke akhi Deni Koswara. Silakan onkan mikrofonnya. Akhi Deni, silakan. Lanjutkan ayat. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Wa idz akhadna mitsaqa bani Israila la ta'buduna illa Allah wa bil walidayni ihsana wa bil walidayni ihsana wa dhil qurba wal yatama wal masakini wa qulu lin nasi husna وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون.
يَعْمَلُونَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ وَلَا تُخْرِجُونَ أَنفُسَكُمْ مِنْ دِيَارِكُمْ ثُمَّ أَقْرَرْتُمْ وَأَنْتُمْ تَشْهَدُونَ ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء هات استطالت الضاد يا أخي هات استطالت الضاد وتكفرون ببعض استطالت الضاد استطالة ضالnya ada sifat استطالة jadi ada buntutnya silakan diulangi أخي أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أكمل يا أخي أكمل. Lanjutkan silakan. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا حقق لها الآن أنا حقق لها مع همسها وخوتها أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون حسبك فتح الله عليك ونفع الله بك يا أخي Baik, terima kasih Akhi Dani. Selanjutnya Uhti Rizka. Uhti Rizka silakan bismillah. Baik, Ustaz. Bismillahirrahmanirrahim. Walaqad atayna Musal kitaba wa qaffayna min ba'dihi birrusul. وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَى أَنفُسُكُمْ اسْتَكْبَرْتُمْ فَفَرِيقًا الرَّهُنَ مُفَخَّمَةٌ يَا أُخْتِي الرَّهُنَ مُفَخَّمَةٌ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَى أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ Ra-nya ditebalkan kata Syekh. Silakan. أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَى أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ أكملي
ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل وقالوا لا في عندنا هنا في عندي حرف متوسط اللي هو اللام بدي اجيب توسطه وفي عندي حرف رخوي اللي هو الفاء يعني بدي انتقل يعني هذه الكلمه اجتمعت فيها ثلاثه حروف تمام اجتمعت فيها اللي هو اللهم صل محمد تفخيم الغين وبدي انزل الى توسط اللام ثم بعد ذلك بدي انزل الى ترقيق ورخاوه الفاء فنقرا وقالوا قلوبنا غلف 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 لا اللام هنا شديدة وقالوا قلوبنا غلف لامnya ditekan ada kuat sifat-sifatnya dimunculkan kata Syekh silakan وقالوا قلوبنا غلف أكملي تريد أكمل أختي تريد ممارسة فيها هذه بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين حسبك نفع الله بك يا أختي Baik, barakallahu fiik, jazakallahu khair. Selanjutnya Ukhti Marini, silakan bismillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون حسبك نفع الله بك نفع الله بك شكرا سيد نفع الله بك
Baik, alhamdulillah barakallahu fikum. Yang belum di sini nampaknya tinggal Akhi Nada. Silakan. Berkenan Akhi Nada membaca atau tidak? Akhi Nada. Halo. Baik. Nama Syekh qad qara'u at-tullab badan naf'al. خلاص تمام نلتقي ان شاء الله المحاضره القادمه في التفخيم والترقيق ان شاء الله سبحانه وتعالى. Baik, hadirin rahimakumullah, kalau tidak ada lagi yang membaca, beliau minta izin kita akan bertemu kembali di dalam pembahasan tarqiq dan tafkhim, dalam pembahasan tebal dan tipis insyaallah di minggu depan, di pertemuan minggu depan insyaallah di hari Selasa di jam yang sama insyaallah. Barakallahu fikum. Naam, Syekh. Barakallahu fikum, Syekh, jazakallahu khairan khairan insyaallah. Nah, wajizakumullahu khairan katsiran. Baik, hari ini kita tutup pertemuan ini dengan ucapan hamdalah. Alhamdulillahi rabbil alamin. Subhanakallahumma wa bihamdika. Asyhadu an la ilaha illa anta. Astaghfiruka wa atubu ilaik. Terima kasih. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Jazakumullahu khairan ya Syekh. Jazakumullahu khairan ya Ustaz. Assalamualaikum.